votre chaîne Barthélemy Maroc. Aujourd'hui, on va continuer le chapitre limite d'une fonction numérique, partie 4. Donc, dans cette partie, on va pouvoir avoir juste des exercices d'application pour mieux comprendre. Alors, calculer les limites suivantes. Premièrement, limite de 3x au carré moins 5x plus 1 sur x plus 2 lorsque x tend vers plus l'infini. Alors, premier exemple, calcul de limite quand x tend vers plus l'infini de 3x au carré moins 5x plus 1 sur x plus 2. Donc, on a une fonction polynôme le nominateur et une autre fonction polynôme le dénominateur, donc c'est une fonction rationnelle. Donc, la limite d'une fonction rationnelle est la limite de monôme de plus grand degré dans son dénominateur et aussi le nominateur, donc le quotient diagramme. Donc, la limite quand x tend vers plus l'infini de 3x au carré moins 5x plus 1 sur x plus 2 égale à la limite quand x tend vers plus l'infini de 3x au carré. Alors, nous avons le moment. X tend vers plus l'infini. Au voisinage de plus l'infini. Donc, moi, la limite de 3x au carré, le monôme de plus grand degré. Là, le monôme peut-être le plus grand degré, il y a x. Là, x. Là, on va faire x x. Ça veut dire la limite quand x tend vers plus l'infini de 3x. Donc, x qui est plus l'infini fois un nombre qui est positif 3. Donc, ça donne plus l'infini. Deuxièmement, on dit la limite quand x limite quand x tend vers 9 tend vers 9 de racine x moins 3 sur x moins 9. Donc, فهاد الحالة هذه غادي نلقى نحاول نعوضو نديرو تعويض ونشوفو شنو غادي نلقاو بها. هنا عندي لا عوضنا هنا ب نف غاسين نف 3 دونك 3 موان 3 سي 0 غادي نلقى 0 وهنايا نعوض بنف غنلقى 0 سور 0 0 سور 0 سي اون فورم انديتيرميني شكل غير محدد بوغ لوفي لانديتيرميناسيون. دونك يبان لينا انه ممكن نحاولوا تفككوا وحاولوا تبسطوا تقلبوا على واحد التعليل على اون فاكتوريزاسيون باش نبسط من بعد. هنا كيبان لي بان ممكن نرد على شكل هذه غير على شكل تطبيق عام ممكن ندير فاكتوريزاسيون. دونك اون ا اكس موان 9 ايغال راسين اكس او كاري موان 3 او كاري دونك سي راسين اكس موان 3 fois racine x plus 3. Et le donc la limite quand x tend vers 9 de racine x moins 3 sur x moins 9 égale à natabini racine x moins 3 sur racine x moins 3 fois racine x plus 3. هتمشي. دونك غتبقى هنا باردون نسيت لا ليميت هنا نسيت غير لا ليميت. دونك لا ليميت هنايا اكس طون فيغ 9 نتاع هادشي كامل اكس موان 3 سيغ هنايا غاسين اكس موان 3 فوا غاسين اكس بلس 3. دونك سا دون لا ليميت كون اكس طون فيغ 9 غنختزل بهادي كاملة مع هادي غتبقى لي هنايا واحد على غاسين اكس بلس 3. هنا دابا نعوض بكل بساطه ما كاين حتى مشكل نعوض هنا غاسين نفس 3 3 بلس 3 سي 6 دونك سا دون 1 سور 6 وديك لا فورم انديتيرميني هي مابقاتش عندنا. رقم 3
x tend vers 1 de x au carré plus 2x moins 3 sur 2x au carré plus moins x moins 1. دائما قلنا نحاول نعوضوا في الاول باش ما كانش في فورم انديتيرميني ما كاينش نزيد دونك نحاول نعوضوا هنا غنلقاو واحد هنايا واحد عندي دونك نلقى 3 ناقص 3 صفر وهنا الى عوضنا حتى هنا بواحد تلقى هذه زوج واحد ناقص واحد ناقص واحد ناقص جوج نلقاو جوج ناقص جوج صفر دونك نلقى صفر على صفر دونك نلقى فورم انديتيرميني دونك خاصني نحيد لا فورم انديتيرميني كيبان لكم انني من عوضت بعدا لقيت هنا صفر ولقيت هنا صفر دونك هنا سيت اون فونكسيون بولينوم بتاعي فونكسيون بولينوم دو دوزيام دوغري دونك ممكن ندير ديلتا ونلقى لها الحلول ونكمل على هذه الطريقه ونحاول نلقى التعميل ديالها باش نعمل نحاول نختازها هذاك الشيء اللي غادي نحاول نديرو دونك نحاول نحسبوا ديلتا بالنسبه للاولى دونك بور x au carré plus 2x moins 3 les racines on va faire le nombre delta delta va être le nombre 2 au carré moins 1 fois 1 3 3 donc on va être le nombre 4 on va être 12 il y a 16 donc les racines عندي x1 نحاول نحسبو ونحطو نيشان بلا ما نبقاو نضيعو الوقت دونك نلقى ناقص b اللي هو ناقص 2 ناقص 2 ناقص 4 هي ناقص 6 ناقص 6 على 2 هي ناقص 3 اي x2 ناقص b ناقص 2 زائد 4 هي 2 على 2 هي 1 الواحد ضروري كاين اللي فاش عوضت هنا اللي لقيت صفر دونك الواحد راه كاين اي بوغ شوفو العدد الاخر Pour 2x au carré moins x moins 1, delta, le déterminant, on dit ou à naqis 1 de tout au carré, moins 4 fois 2, fois moins 1. Donc, on dit ou à 1 zait milliard ou de ça. Donc, x1, les racines. أو الحلول ديالها x بخيم 1 غادي نلقاو هو ناقص عندنا كما قلنا ناقص b اللي هي 1 1 زائد 3 على 2 2 على 2 a 1 زائد 3 اللي هو 4 على 4 هو 1 1 قلنا هو كاين x بخيم 2 عندي هو 1 عندنا 1 ناقص 3 على جوج بجوج اللي هي 4 يعني عندنا 1 ناقص 3 هي ناقص 2 على 4 هو ناقص 1 على 2 هو الحل الاخر ناقص هنا 1 ناقص 3 راهي هذه هي ناقص 2 على 4 هي ناقص 1 على 2 هما الحلول الوغ ليميت كون x تند فيغ 1 دو x او كاري بلوس 2x moins 3 sur 2x au carré moins x moins 1 égale à la limite quand x tend vers 1 de l'autre. Dire d'abord la factorisation, dire le coût de la wahed d'affir. L'oula qui est le coût de la wahed. Donc, on va dire que d'abord, on va dire que l'oula est le coût de la wahed. X moins 1 facteur x plus 3. هي اللي كاينه الفوق ياك وهي اللي كاينه الفوق x بلس 3 والثانيه ها هي لقينا لها الحلول ديالها هما هادو مي كندوني من بلا دونك نلقى واحد لو 2 فاكتور x موان 1 فاكتور هنايا x بلس 1 سور 2 دونك نلقى هي لا ليميت كون x تون فيغ 1 غنختاز لها x موان 1 x موان 1 غتبقى لنا x بلس 3 سور نعمل نشط نبقى في هذيك الجوج جوج اكس زائد واحد
نعود ونشوفوا شنو كاين. لقينا هنا اون فورم انديتيرميني خصنا نعاودو باش نروحو له. دونك نعوض هنا بواحد، هنا مابقاش لا فورم انديتيرميني، نعوضو بواحد. دونك نلقى واحد زائد ثلاثة هي أربعة، وهنا نعوض بواحد، جوج زائد واحد هي ثلاثة، هي أربعة على ثلاثة. رقم أربعة وليميت عندي ليميت كون إكس تنفر بلوس لانفيني الغاسين ديال داكشي كامل. دونك غنحسب لداخل بعدا الغاسين، نحسبو لا ليميت نتاع داكشي لداخل. سوغ إكس إيكال على ليميت كون إكس تنفر بلوس لانفيني دو دوز إكس أو كاري سوغ إكس. هنا عندي بلوس لانفيني دونك ممكن ناخد أكبر حد على أكبر حد. نمشي أو تمشي ديك لو كاري هي لا ليميت كون إكس تنفر بلوس l'infini de 2x, donc il y a plus l'infini. Alors, il y a un chiffre d'arrêt qui est plus l'infini, donc le racine qui serait égal. La limite quand x tend vers plus l'infini de racine de 2x au carré moins 1 sur x, ça donne plus l'infini aussi. Cinquièmement, alors cinquièmement, on dit la limite quand x tend vers plus l'infini de x moins racine x au carré moins 1. D'ailleurs, il y a une forme indéterminée. Il y a une forme indéterminée. Il y a une forme indéterminée. Donc, il y a plus l'infini. Donc, il y a plus l'infini. Il y a moins l'infini. Donc, il y a plus l'infini. Il y a moins l'infini. Il y a une forme indéterminée. فاش نلقى بلوس لانفيني بلوس موان لانفيني، المجموع ديالهم وحدة بلوس لانفيني أخرى موان لانفيني، لاصوم هنايا عندي، دونك سي اون فورم انديتيرمين. فهاد الحالة لا يستلكنا هو الضرب في المرافق، اللي غيحيد لي هاد الموان، المشكل عندي في هاد الموان، اللي غيحيد داك الموان هو لو كونجي. دونك أون دايما حاولوا تقلبوا فين هو المشكل باش نحيدو، داك اللي جاب لي المشكل خصني عيش غير تيكون في المقام، شي مرات تيكون خصني تحيد. دونك هنا عندي لو موان خصني نحيد داك لو موان. قلنا اكس موان غاسين اكس او كاري موان زان ايكال نضرب في المرافق ونقسم عليه. دونك تعطينا اكس واخر ليها اكس موان هنايا غاسين اكس او كاري موان زان فوا نضرب في المرافق ونرجع نقسم عليه. اكس بلوس غاسين اكس او كاري موان زان سيغ اكس بلوس غاسين x au carré moins 1. Donc il fait des sortes de fort, mais avec le moins, il n'y a pas de cash, plus. Et le moins, on a déjà dit le mot. Là, on a dit le mot avec Helma, qui fait motivé. Comme donc c'est x au carré moins a au carré moins b au carré, le racine d'un x au carré moins 1, le tout au carré, sur x plus racine x au carré moins 1. On a dit la limite. شنو نبقاش نكس بزاف ندير لا ليميت في مرة هنايا حتى هنايا وحتى هنايا غادي ندير لا ليميت. دونك هنايا غادي نحاول نحسب دابا. دونك سي لا ليميت كون اكس طون فيغ بلوس لانفيني دو اكس بلوس غاسين اكس او كاري موانز ان. هنايا عندي اكس او كاري راه غادي تبقى هنايا عندي واحد العدد لو تو، هنا لو تو عندي او كاري، فاش نحيد لو كاري هنا غنقول نجي نضرب بار خصني نخلي لا فالور ابسولي. دونك سي لا فالور ابسولي تاع هادشي. لا فالور ابسولي حنا عارفين بان اكس او كاري ناقص واحد كتنعادل، غنديرها لكم هنايا، عارفين بانها كتنعادل هي عندي هنا موان انفيني بلوس لانفيني اكس او كاري موانز كتنعادل في ناقص واحد وواحد صافي. دونك هنايا عندي بلوس بلوس داخل موان، هنايا أنا عندي إكس طون فيغ بلوس لانفيني، يعني إكس تيقرب لبلوس لانفيني، يعني هنايا فهاد الجوي هذا، فاش إكس تيقرب لبلوس لانفيني، كيفاش دايرة إكس أو كاري ناقص واحد؟ بوزيتيف، هي أنا سيت أن نومبر بوزيتيف، دونك ممكن نحيد القيمة المطلقة، ما كاين حتى شي مشكل ممكن نحيدو، دونك غادي نلقى القيمة المطلقة ديالو هو نفسه، لقاش عندي إكس فيغ كيمشي لبلوس لانفيني. Donc, on a x au carré moins x au carré plus 1 sur x
plus racine x au carré moins 1. Donc, à plus x au carré moins x au carré, on va dire avec le 1. La limite quand x tend vers plus l'infini. Alors, si x au carré moins x au carré, c'est pour qu'on a 1 sur x plus racine x au carré moins 1. Terminer les condamnés qu'on a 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 plus l'infini de x moins racine x au carré moins 1 égale à 0. Quand on est compte un peu moins d'âge, on a fait la forme indéterminée. On se retrouve, Inch'Allah, dans les autres. Wassalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh.